دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ تران مراگش ءِ چاروکاں مئے پرمہریں سلام سر باتاں۔ شرفمنداں ہر جاگہ ءُ ہر کجا ات، شات ءُ گل بات ات۔ مروچی ما بلوچستان ءِ سیاسی جاور ہالانی سرا ہبر کناں کہ بلوچستان ءِ سیاسی جاور ہال کجام نیمگ ءَ روگایاں۔ گوں پاکستان ءِ ہوری ءَ پاکستان ءِ اسمبلیانی تہ ءَ نشتگیں بلوچ، بزاں بلوچستان ءِ اسمبلی ءَ نشتگیں بلوچ وتی بزاں 70 سال ءَ تو گوشئے یا کہ اسمبلی ءِ مدتانی دوران ءِ ایکسپیرینس ءِ تجربہانی مز چی ایں؟ آیا جمہوری نظام ءِ تہا پاکستان ءَ بلوچ گومی فیڈریشن ءَ نشت کرت کن یا اناں؟ اگاں نشت کرت کن، گڑا کجام رنگ ءَ؟ آیا پارلیمانی پارٹی ضروری ایں یا غیر پارلیمانی پارٹی؟ بلوچستان ءِ قومی جنجال چی آں؟ بلوچستان ءِ سیاسی ہسٹری اور ریاست ءِ تعلقات چی آں؟ اے بابت ءَ مرچی ما ہبر کناں۔ ما دعوت داتہ مئے تران مراگش ءِ مہمان ءَ، مروچی بلوچستان اسمبلی ءِ گوستگیں اسپیکر اور بی ایس او ءِ مرکزی چیئرمین گوستگیں سابقہ وحید بلوچ کہ آ مروچاں واشنگٹن ڈی سی ءَ نشتہ۔ بلے ما کوشش کناں کہ ہر جستے کہ مئے ذہن ءَ کیت ایں کہ بلوچ نیشنلزم ءِ حوالہ ءَ، پارلیمانی پارٹی ءِ حوالہ ءَ، بلوچ چاگرد ءِ حوالہ ءَ اور بلوچ ءِ قومی وحدت ءِ بابت ءَ اور قومی سوال ءِ کہ تاریخی جیڑہ چی ایں بلوچ ءِ قومی سیاسی، اے بابت ءَ سر الم ءَ جست کناں۔ ما منتواراں واجہ شمئے کہ شما مرچی مارا وہد دات ءُ آہتے مئے دیوان ءَ۔ بندات ءَ من ترا ہمدا چہ کناں کہ بلوچستان ءِ سیاسی ہسٹری ءُ ریاستی تعلقات ءِ نی بابت ءَ کمو سرپدی بدے۔ ہاں، منتواراں شمس تئی۔ بلوچستان ءِ سیاسی تاریخ ءُ بلوچستان ءِ جہد چہ پاکستان ءَ چہ پیش ءُ پاکستان ءَ چہ رند، سکی مشکلیں سوالے ءُ ایشی باروا کہ استے باز نبشتہ نہ بوتہ یا کہ استے مردم کہ آ شریک جہد بوتگاں، آ کہ استے وتی جہد یا وتی سنگتانی باروا یا کہ استے تحریک باروا یا ہما وہدے کہ استے حالتانی باروا نبشتہ نہ کتگ۔ تو مارا چو دفتر نیست تاریخ۔ ہر چیزے کہ ہست، یا ہر چیزے کہ ما زاناں کم باز بلوچستان ءِ وسائلانی باروا، بلوچستان ءِ معدنیاتانی باروا، بلوچستان ءِ آبادی ءِ باروا، یا بلوچستان ءِ کلچر ءِ باروا، یا بلوچستان ءِ تہا قبائلانی شناخت ءُ نام ءُ آیانی علاقانی تقسیم، آ درا ہما انگریز کہ آتکہ، آ کہ استے ایشانا درانا ترتیب داتہ ءُ ایشانی درجہ بندی کتہ۔ نوں سیاست، اگہ اولین کہ مردمان اگر ما بچاراں تو آ یوسف عزیز مگسی ءِ شکلا ایں یا کہ استے میر عبدالعزیز کرد ءِ حوالہ ایں، میر غوث بخش بزنجو آئی تہا شریک بی۔ ہمے ڈولا کہ استے ہمے مردمان یا ملک یوسف بی ءُ ملک سعید بی، اے درائیں مردم ہما مردم بوتگاں کہ اولین قوم پرستی ءِ شکل کہ استے دیم آرتگاں یا کہ استے انگریز ءِ خلاف ءَ کہ استے بلوچ سیاست ءَ را منظم کتہ یا خانیٹ ءِ دوران ءَ کہ استے جمہوریت ءِ حوالہ ءَ کہ استے آئی بنیادانا کہ استے ایر کنگ ءِ کہ استے کوشش کتہ۔ تو آ کہ استے چو باز محدود پیمانہ بوتہ، لیکن ما مرچی کہ ما کہ استے وتی شعور یا وتی سیاست کہ بنیاد کہ استے ما ہمایا چہ کہ استے کشنت یا ہمایا چہ کہ استے مئے سیاست بنیاد کہ استے درکیت۔ نوں آئی رندا کہ استے بلوچ سیاست یا بلوچ قوم پرستی، قوم دوستی یا وطن پرستی جہد کہ استے، آ کہ استے شروع بی ہما وقتا حقیقی شکل اور تنظیمی شکل کہ اختیار کنت، آ کہ استے پاکستان جوڑ بوگ تحریک دورانا کہ بلوچستان وتی شناخت لوٹتہ۔ پیشا ما کہ استے بعض وقتا کہ استے افغانستان و کابل یا کہ استے ما نادر شاہ افشار کہ استے آیانا کہ استے وتی کہ استے بلوچ علاقہ دارگ خاطرا کہ استے آیانا کہ استے جزیہ داتگ یا پھر زر داتگ، وتی کہ استے خان کہ استے وتی کہ استے زمین کہ استے داشتے۔ لیکن انگریز دورانا کہ ہر چیزے کہ معاہدات خان گون بوتہ، آ کہ استے خان آرا یا بلوچستان آرا یک ریاستی شکل کہ استے تسلیم کنگ بوتہ یا یک کہ استے یعنی آئی حق حاکمیت کہ استے تسلیم کنگ بو، انگریز دورانا کہ آئی باقاعدہ ایز اے ریاست آئی گون کہ استے معاہدات کہ استے کنگ بوتہ۔ اور نوں آئی رندا کہ استے پاکستان کہ تحریک شروع بو، نوں بدقسمتی اے بو کہ آ وقتا کہ مئے خان آف قلات بوتہ، آ کہ استے وتی خانیت آرا یا کہ استے خانیت آرا کہ استے آ ڈرائیو کرتہ، آئی کہ استے بنیاد کہ استے آ اسلام نام سرا کہ استے کشتہ، یا آئی کہ استے بنیاد کہ استے ہما اسلامائزیشن کہ استے بوتہ۔ نوں آ کہ استے جناح تحریک آ چہ کہ استے متاثر بوتہ۔ نوں آ کہ استے جناح را کہ استے وتی وکیل ہم جوڑ کتہ۔ جناح و جناح گوارا را کہ استے زر و مال تا کہ استے تول و ترازو ہم کتہ، زر داتہ پاکستانی تحریک تا۔ اور ہمے ڈولا کہ استے بلکہ مسلم لیگ کہ استے آرگنائز کنگا یا منظم کنگا ہم کہ استے آ مدد کتہ۔ لیکن آئی باوجود اے مدد کنگانی گڑا ہما انٹرسٹ چی بوتگاں آ دوران کہ فرض کن آ اسلام دوستی بوتہ، مذہب بنیاد سرا کرتگنت، ہرچ کمکے کہ بوتہ، ایشی بلوچاں کہ کنگ بوتہ؟ پرچہ پاکستان کہ استے اسلام آرا ایز اے ہتھیار یا ایز اے ویپن کہ استے استعمال کتہ۔ نوں آ تضادات کہ بقال و بلوچ، مسلمانانی کہ بوتہ، آ مرچی ہندوستان تا بوتہ۔ اور پاکستانی تحریک تا آیانا کہ استے دانستہ اور مصنوعی طورا کہ استے ہما علاقہ آنی تا کہ مسلمان اقلیت تا بوتہ، آیارا کہ استے تیز کنگ بوتہ، مثلاً بنگال تا، ہمے ڈولا یو پی، سی پی، ہمے علاقہ آنی تا کہ مسلمانانی اقلیت بوتہ، آ مصنوعی تضاد آرا کہ استے تیز کنگ بوتہ۔ نوں خان کہ استے مدد کتہ پاکستانی تحریک آ یا مسلم لیگ آرا، آ کہ استے ہما اسلامی رشتہ بنیادا۔ لیکن یک گپے ایشی تا کلیئر بہ بیت کہ خان کہ استے بلوچستان حاکمیت ءَ چہ وڈرا نہ کتہ اسلام خاطرا، یا کہ استے آ اے نہ گوشتہ کہ ما پاکستان تا شریک بیاں۔ گو کہ آ پاکستانی تحریک ءَ را سپورٹ داتہ، لیکن بحیثیت خان یا بحیثیت بلوچستان پاکستان تا انضمام ہچ مارا کہ استے چوشیں ڈاکومنٹ نہ رسی، تا وقتے کہ خان گرفتار بی و آئی ءَ را کہ استے، آئی ءَ چہ کہ استے ہما انسٹرومنٹ آف ایکسیشن کہ استے دستخط کنگ بی۔ آئی ءَ چہ پیش ہچ چوشیں تاریخ نیست کہ خان یا خان کہ استے سردار یا کہ استے اینی بلوچ، یعنی کس کہ استے اے حوالہ ءَ کہ استے پاکستان ءَ گوں رشتہ جوڑ نہ کتہ کہ بلوچ آئی تا کہ استے شامل بی۔ گو کہ کوئٹہ تا کہ استے مسلم لیگ منظم بوتہ یا جعفر خان جمالی فیملی کہ استے آ مسلم لیگ تا شامل بوتہ، لیکن آ مسلم لیگ پاکستانی تحریک کہ قائد اعظم یا جناح کہ استے آ دور داتہ، آئی تا شریک بوتہ، لیکن ایشی ءَ چہ علاوہ بلوچستان ءِ تا یا بلوچستان ءِ ریاست ءِ تا چوشیں مردمے نیست کہ آ اے ثابت بکنتے کہ کس اے تحریک ءَ دئیگ دیما برگ ءَ ات کہ بلوچستان پاکستان ءِ حصہ بہ بیت۔ نوں اے کہ استے انتہائی اہم نکتہ ہے۔ نوں ہمے خاطرا کہ استے خان کہ ہر وقتا جناح را کہ استے وتی کہ استے وکیل ٹاہینت، آئی بنیادی وجہ ہمیش انت کہ ریاست قلات کہ استے ہندوستان ءِ دگہ ریاستاں چہ چتائے، آئی کہ استے رشتہ و تعلق کہ استے انگریز ءَ گوں است۔ آ کہ استے وائسرائے ہند کہ استے انڈر ءَ نیست ات، آئی کہ استے تعلق ڈائریکٹ پیراماؤنٹ سی یا کہ استے، آ کہ استے برطانیہ ءَ گوں کہ استے است ات۔ نوں ہرچی کہ آ معاہدہ ہاں، آیانی تا درستانی تا ہمیش انت کہ اے ٹوٹلی جتا علاقہ ات، بلکہ شروعات و انگریز ہمیش ات کہ بلوچستان ءَ را کہ استے یک بفر زون کناں، افغانستان جوڑ، افغانستان ءَ بفر، سوویت یونین ءِ جوڑ، سوویت یونین ءِ درمیان ءَ۔ نوں کہ استے، لیکن وقت کہ حالات تبدیل بوتا اور اودا کہ استے انگریزانا کہ استے ہما سوویت یونین ءِ اور ایشانی کہ خوف بوتا کہ بلوچستان شاید انکہ مضبوط رشتہ مہ بی یا انکہ مضبوط ریاست مہ بی کہ آ کہ استے سوویت یونین ءَ را مڈل ایسٹ ءَ یا کہ استے آئی کہ دیم روی یا کہ استے داشت بکن۔ گڑا تو گندئے کہ پدا ہمے دوران کہ فرض کن ہمے گپ ءَ تو گوشگ ءَ کہ پاکستان ءَ آت کجام وڑا کہ بلوچستان ءَ مرچ کو، پدا ہما بلوچ لیڈر کہ است اتاں کہ فرض کن تو غوث بخش بیزنجو ءِ تقریر است انگت سوشل میڈیا ءِ تہا ایں۔ آ بازیں مردماں آ نہ منتگ۔ خان ءِ جند ما گوشاں کہ فرض کن تو را کہ خان زبردستی برگ بوت، بازیں منی انفارمیشن مطابق گوشے کہ برگ بوتہ کراچی ءَ چہ ہمو دستخط اش گپتہ یا کجام وڑ کہ بوتہ آیاں وتی پیپر ورک کرتگاں۔ بلے تو بلوچانی تہا چوش کہ بیزنجو صاحب بوتگا، آئی اوں نہ منتگا، بلے پدا ایشی ءَ چہ بعد آئی پاکستان فیڈریشن ءَ منت کہ ما روان نیں۔ چوش اگاں اے مثال ءَ اگاں ما بچاراں کمو کوہنترا میر مہراب خان بوتگا، میر مہراب خان ءَ اوں ہمے وڑے قصہ، بلے آئی آخری حد ءَ تک وتارا کوشارینت تو آئینی ایشی نہ زرتاں، مطلب وتی قوم پرستی، وتی جہد ءِ زندگ کنگ ءِ ہاترا وتارا کہ تو کوشارینت ئے، بلے ایگریمنٹ نہ کو، کمپرومائز نہ کو۔ گڑا اے درمیان ءَ کہ پدا مئے ہمے لیڈراں اول سرا نہ منتا، ریزسٹ کرتا، آ مجبوری چی بوتگاں کہ پدا ایشاں پاکستان فیڈریشن منتا اور قبول کرتا، نشتگاں فرض کن ہمے لیڈرانی گپاں کہ میر صاحب ہوں بوتگ ہوں یا باقی ہر کس بوتگاں۔ بچار، تو کہ اے کہ استے سک سینسیٹیو سوال ہے تو کنگ ءَ۔ گپ ایش انت کہ وقتی کہ ما وتی کہ استے آزادی ءَ را یا حق حاکمیت ءَ را کہ استے زوال کو یا کہ استے آ مئے چہ برگ بو یا کہ استے کشگ بو، نو آئی رندا کہ استے چوشیں طاقتے نیست ات۔ اگر حقیقت پسندی جانگ بہ بی، چوشیں طاقتے آ وقتا نیست ات، تننگی آ طاقت کہ استے ما جوڑ کت نہ کت کہ آ پاکستان ریاست ءِ گوں مقابلہ بکنت اور وتی حق حاکمیت ءَ را کہ استے حاصل بکنت۔ مثلاً ما یک گپے گوشاں کہ تا وقت سے کہ 1958 ءَ کہ خان ءَ را پدا گرفتار کنگ بو، مارشل لا جنگ بو، سکندر مرزا ءَ، آ وقت ءَ تک بلوچستان ءِ نیم خودمختارانہ حیثیت بحال ات۔ یعنی پاکستان کہ استے ڈائریکٹ بلوچستان ءَ را کہ استے 1948 تا ہضم کت نہ کو، یا آئی ءَ را کہ استے مکمل کہ استے آئی آزادی ءَ را ختم کت نہ کو، بلکہ آئی ءَ را کہ استے یک پردہ دات کہ آ معاہدہ کہ خان ءِ گوں است ات، آئی تا سٹل کہ استے ریاست قلات و خاران و لسبیلہ و آ کہ استے قلات کہ استے انڈر ءَ اتاں اور آئی کہ استے جداگانہ حیثیت است ات بنسبت کہ استے برٹش بلوچستان کہ اودا کہ استے آئی ہما ٹگی ءِ گوں کہ استے کوئٹہ میونسپلٹی و ساراوان سردارانا کہ استے ریپینت و آئی ءَ را کہ استے شامل کو، لیکن آئی قلات سٹل کہ استے 58 ءَ تک جداگانہ حیثیت است، نیم خود مختار حیثیت است۔ نو آ حیثیت ءَ را کہ استے پدا کہ استے پاکستان ءِ تہا مارشل لا ءِ جواز جوڑ کنگ بو کہ خان کہ استے، آ کہ استے بغاوت کنگ ءَ اور فوج جوڑ کنگ ءَ اور آئی ءَ را کہ استے نو پاکستان آئی تہا کہ استے مکمل کو۔ آئی بنیادی وجہ ہم ہمیش ات کہ اودا بنگالی کہ استے پنجابی کہ استے بالادستی ءَ قبول نہ کنگ ءَ۔ نوں آ کہ استے ہما پیرٹی یا برابری کہ بنگالی ءِ گوں برابری ءَ آرا یرا کہ استے دلاسہ دئیگ ءِ خاطرا کہ پاکستان ءِ مشرقی پاکستان و مغربی پاکستان ءَ دارگ ءِ خاطرا نوں اے درانی سرا کہ استے ون یونٹ ءِ کہ استے ہما چیئے جوڑ کو۔ نوں آئی تہا کہ استے جواز بلوچستان ءِ کہ استے ہمے آزادی ءِ کہ استے جوڑ کنگ بو۔ نوں گپ ایش انت کہ اے مئے کہ تئی سوال ہمیش ات کہ آئی رندا کہ استے پرچے کہ استے ہما دیما شت نہ کو یا ہما مردم کہ ہما بیان داتگ اتاں کہ آزادی یا کہ استے بلوچستان ءِ حق حاکمیت یا کہ استے ما بحیثیت مسلمان کہ استے پاکستان ءِ تہا شریک نہ بیاں۔ اگہ چوشیں گپے استے تو درا مسلمان یک ملک جوڑ بکناں، پرچے کہ استے ما کہ استے قربانی بدن یا بلوچ پرچے قربانی بدن تے خان، پاکستان پرچے، سعودی استن، دگہ ملک استن کہ بلے، بلے۔ تو اے ہمے بنیاد سرا کہ استے میر صاحب بیان ہم کہ استے ہمے۔ نوں گپ ایش ات کہ ہر دنیا تا ہر جاگہ کہ تحریک چلتا، چاہے جمہوری تحریک بوت، مخلوق وتی آزادی واسطہ تحریک بوت، یا کہ استے حق حاکمیت را برقرار دارگ خاطرا آئی کہ استے بنیاد کہ استے مخلوق ایں۔ تا وقت سے کہ تئی تقریر پشتا، تئی تپنگ پشتا، تئی کہ استے جہد پشتا مخلوق طاقت مہ بی، ہچ جاگہ کہ استے نہ آزادی حاصل کنگ بی، نہ اختیار کہ استے برقرار دارگ بی، نہ کہ استے جمہوریت آرگ بی۔ مرچی اگہ پاکستان ءِ تہا ہم چہ دارگ بہ بی، نوں کہ استے اے ہرچی کہ پارٹی استا، چاہے پیپلز پارٹی ہے، مسلم لیگ ہے، ایشانی پشتا مخلوق نیست۔ وقتی کہ مخلوق تئی پشتا نے، تو ہرچی کہ تقریر بکناں کہ من حیث پاکستان کہ استے مخلوق نہ مسلم لیگ پشتا ہے، نہ پیپلز پارٹی پشتا ہے، نہ کہ استے پی ٹی I پشتا ہے یا دومی پارٹیانی نام بگر، تو تا وقت سے کہا کہ مخلوق تئی پشتا مہ بی، تو کہ استے ایون کہ استے مغربی جمہوریت آرام کہ استے اے ترقی پذیر ممالکانی تہا یا پسماندہ ممالکانی تہا کہ استے تو داشت کت نہ کنے۔ مطلب تئی گوشے کہ مخلوق کے پشتا نہ، مطلب فورس مئے جدوجہد، مطلب میر صاحب تقریر، میر صاحب کی تقریر کہ آ بلوچ پارلیمنٹ تہا کو، آئی ءَ چہ بہترین تقریر کہ استے کس کشت تننگی کت نہ کنت۔ مطلب آ انچو جامع، بلوچستان ءِ ہر پہلو ءِ سرا آئی تہا، مکمل توانگ بہ بی، آئی تہا درائیں چیز است اتنت۔ لیکن بنیادی وجہ ایش ات کہ آ تقریر پشتا مخلوق چنکا اوشتاتگ ات، بلوچ مخلوق چنکس ات۔ خان ءِ تہا چنکا طاقت است ات کہ آ کہ استے آ تقریر پشتا کہ استے ریاستی طاقت چنکا است ات، نیست ات۔ یا بلوچ کہ استے دارالامرا یا دارالعوام چنکا کہ استے آ کہ استے بلوچ مخلوق کے طاقت را ڈرائیو کتگ۔ تو بنیادی وجہ ایش انت کہ ہر وقتا کہ مئے اے مخلوق کہ اے دیست کہ آ کہ استے نوں پاکستان ءِ تہا بلائیں ریاست ءَ را کہ استے جہد کت نہ کناں، آ کہ استے وتی کہ استے، ما گوشاں کہ ما درا ایشی تہا کہ استے، ما اے نہ گوشاں کہ مئے بزرگ سیاستدان، ما درا کہ استے ہمے وتی کمزوری ءَ کہ استے پدا ہمیشی طرح کہ، ہمیشی سرا کہ استے چیر دے۔ حقیقت وہ ہمیش انت کہ مئے گوں مخلوق کہ استے طاقت مئے پشتا نہ۔ مثلاً ما انو گوشاں نیشنل پارٹی ہے یا بلوچستان نیشنل پارٹی ہے یا سردار اختر کہ استے شش نکات تا یا کہ استے نیشنل پارٹی گو مسلم لیگ و پشتونخوا اتحاد یا یعنی کہ استے معاہدہ۔ ای معاہدات یا ای نکات ہما وقتا کہ استے شکل دیما کاراں کہ ایشانی پشتا مخلوق بہ بیت۔ من ایدا بوشتی تقریر بکنے، ہرچی کہ منی تقریر میر غوث بزنجو ءِ دارالعوام ءِ تہا چہ بہتر تقریر کس نہ کتہ تنی۔ آئی ءَ چہ بہتر تقریر نیست۔ لیکن اگہ آئی پشتا مخلوق کی طاقت نہ، مرچی بلوچستان نیشنل پارٹی یا نیشنل پارٹی یا ڈاکٹر حئی صاحب ءِ کہ استے پارٹی یا کہ استے ہر کس کہ بلوچستان خیر خواہ۔ ہمے گپ کہ تو گوشگ ءَ سر ببخش، ہمے 1920 ءَ تو وت گوشگ ءَ کہ بلوچ ءِ، مطلب ہما یوسف مگسی بوتگاں، نیشنلزم ءِ بنیاد ایر کرتا۔ پدا انو اے دوران کہ بوتا، فرض کر، آ دوران ءَ خیر، میر صاحب ءِ دوران ءَ عوامی طاقت نہ بوتا، شعور انچو سیاسی بگندے نہ بوتا، بلے پدا انی 100 سال ایں اے درمیان ءَ بازیں مطلب نیشنلزم ءِ یا کہ دگہ بازیں قومانی تشکیل بوانی بنیاد ایر بوتاں۔ 100 سال ءِ دوران ءِ تہا بلوچ 1920 ءَ اگاں آئی ایر بوتا، گڑا تنیگسی تک پرچا یک قومی شکلے ءَ دیما آیگا نہ، یا پرچا وتی ہما یک کازے یا وتی ہما چیزے کہ لوٹگا انت، نہ رسگا انت، غلامی ءِ تہا انت؟ ہاں، بچار، اے صرف نہ کہ یک بلوچ کہ استے پراسس تا گوزگا ہے یا کہ استے آئی ءَ کہ حاکمیت آئی ءَ چہ برگ بوتہ۔ ہمے دوران اگہ ہمے بلوچ، اگہ سیاسی تاریخ ءَ چارگ بہ بی اور ہمے دوران ءَ دنیا تا دگہ تحریک است اتاں کہ آ ہم کہ استے غلام بوتگاں، آ ہم درا ہمے پراسس ءَ شتگ۔ لیکن مسئلہ ایش انت کہ آیانی پراسس ءَ اے بوتگ کہ آیانی لیڈرشپ وتی مخلوق ءَ را کہ استے وتی پشت ءَ اوشتارینتگ۔ گپ ایش انت کہ آیانی مثلاً ساؤتھ افریقہ جہد بوتہ، نیلسن منڈیلا بوتہ، آ کہ استے نہ تپنگے زرتہ نہ چیزے کتہ۔ لیکن آئی کہ استے وتی مخلوق ءَ آئی پشت ءَ اوشتارینتہ، آئی ءَ را کہ استے شکست داتہ۔ گاندھی بوتہ، ہندوستان ءَ بوتہ، آئی ءَ را ہچ نہ بوتہ۔ آ کہ استے کمزور، فزیکلی کمزور تریں مردمے بوتہ، آئی کہ استے زور بھوک ہڑتال ءِ سرا بوتہ، یا کہ استے آ کہ استے ہما، چے گوشنتے، دوچ جوڑ کنگا بوتہ، چرخ چلائینتہ کہ چون کہ استے سادا چہ کہ استے گد جوڑ بکنتہ، آئی احتجاج طریقہ ہمے بوتہ۔ لیکن آئی اے درائیں تحریک ءِ پشتا، آ کمزور تریں فزیکلی مردم ءِ پشتا کہ استے درائیں ہندوستان اوشتات کہ انگریز ءِ کہ استے درائگ بوتہ۔ نوں مئے اے نہ کہ ما اے نہ گوشاں کہ مئے تحریک نہ بوتہ۔ مثلاً اے درا تحریک ءِ وجوہات بوتہ، نورا مینگل کہ استے جنگ کتہ یا کہ استے اودا مری کہ استے جنگ کتگا۔ مطلب اے نہ کہ ریزسٹنس نہ بوتہ، ریزسٹنس مرچی ہم استے، انچو کہ ما گندگا ایں کہ، لیکن گپ ایش انت کہ آیا اے ریزسٹنس تبدیلی آ کنت یا نہ کنت؟ گپ ایش انت۔ اے خاطرا کہ نہ پیش ریزسٹنس تبدیلی آرت کو، نہ مرچی ریزسٹنس تبدیلی آرت کو، پرچے آ یعنی پشتا کہ استے اجتماع یا کہ استے مخلوق اکثریت نہ اوشتاتہ۔ نوں کہ استے آیا را اے، سوری، اے بلاہیں گپے تو جا، چونا انو کہ ما گندگا انے کہ سجیں ہمے بہر و بانگ یا کہ تو گوشت کرت کنے کہ ناکامی ءِ سبب گیشتر ما ہمے چیز ءَ ما گندگا آں۔ اور تو چی گوشے کہ بلوچ لیڈرشپ ءِ اور عوام ءِ درمیان ءِ دوری ءِ سبب چی آں؟ بچار، منی جہاں تک خیال ہے کہ تننگی کہ استے یک وجہ ایش انت کہ ما تننگی کہ استے مخلوق ءَ را اے یقین دات نہ کتہ کہ ما ہر چیزے کہ ما گوشاں، ما آئی ءَ را لوٹاں یا ما آئی واسطہ کہ استے تیار آں۔ تننگی کہ استے، منی خیال تننگی مئے تھا جاگہ نہ جاگہ یک کمزوری استے۔ اگہ اے، آئی ءَ چہ علاوہ پدا ریاست ءِ کہ بلائیں ریاست ءِ گوں کہ استے مئے مقابلہ یا کہ استے آئی وسائل کہ استے بلوچ مخلوق ءِ تحریک ءَ چہ، بلوچ مخلوق ءِ سیاسی پارٹی ءَ چہ، یا کہ استے بلوچ مخلوق ءِ کہ استے لیڈرشپ ءِ ہما آؤٹ لک کہ استے، آئی ءَ چہ کہ استے، آئی ءَ را زیادہ وسائل استے یا آئی ءَ را کہ استے زیادہ اختیار استے یا آئی ءَ را کہ استے فکر کنگ ءِ کہ استے آئی انداز کہ استے شاید مئے ءَ چہ گیشتر کہ ہر وخت ءَ ما کہ استے رواں آئی کہ استے ہما پندل ءَ کپاں۔ مثلاً آئی جمہوریت ءِ تھا کہ استے ما، مطلب اگہ ما پاکستان ءِ جمہوریت ءِ تاریخ ءَ چہ 1970 ءَ چہ بگر تا مرچی ءَ تک ہر چیزے کہ اے جمہوریت بوتہ، مطلب ما کہ استے ہما چے گوشن کہ ہما مار ءِ وڑا کہ استے بوار وار کہ استے مارا ڈنگ جنگ بوتہ۔ نوں آخر ما فکر بکناں کہ آخر ایشی بنیادی وجہ چی ہے؟ اختیار ءَ چون حاصل بکناں، یا کہ استے آئی ءَ را کہ بار بار کہ مار مارا کہ استے ڈنگ جنگ ءَ، مثلاً 1970 ءَ، آئی رندا کہ استے پدا مارشل لا، آئی رندا کہ استے نواز شریف، بے نظیر، مطلب ما درائی پراسس ءِ تہا شریک بوتگاں۔ نوں اگہ حقیقت پسندی ءَ چارگ بہ بیت کہ 70 ءَ چہ بگر تا مرچی ءَ تک پاکستان ءِ جمہوریت مارا داتہ چے؟ 73 ءِ کانسٹیٹیوشن مارا چے داتہ تنے وقتا؟ مطلب کسے بگوشے کہ بلوچ ءِ فلاں تکلیف کہ استے آ کم بوتہ۔ مطلب مرچی ءَ تک انوں شما و زانے ہر کس زانے۔ مثلاً 1984 ءَ کہ استے جیونی ءِ تہا، 1984 ءَ جیونی ءِ تہا کہ استے آپ ءِ خاطر ءَ جنگ جنگ بوتگ۔ او یاسمین شہید بوت۔ ہاں، انوں کہ استے تنیا ما آپ ءِ مسئلہ کہ استے ہمودا۔ اگہ ہمیں ایران مہ بی یا ایران ءِ سمگلنگ مہ بی، پاکستان تو اودا نہ نان دات کنت، نہ کہ استے آرت دات کنت، ہر چیزے کہ آ یعنی روچ زندے کہ استے کئیت، آ و دگہ ملکا چہ کئیت۔ پاکستان تو مطلب آپ و بنیادی ضرورت ءَ آئی ءَ را کہ استے دات کت نہ کنت۔ نوں گپ ایش انت کہ ما اے 70 ءَ چہ بگر تا مرچی ءَ تک گو کہ ما ہم آئی تہا شریک بوتاں، ما یک دومی ءَ گوں راست بباں، فکر بکناں، بننداں کہ آخر چے کجا آتا، مطلب اے جمہوریت مارا چے داتہ؟ ہاں، من ہمیدا من یک جستے آگے کہ چونا جست باز ہیں، نیشنلزم ءِ سرا من ترا پدا رندا جست کناں، بلوچ قومی جہد کہ بئیگا ہیں، آجوئی ءِ آئی سرا یا پارٹیانی پارلیمنٹ ءِ سرا آئی ءَ، بلے تو وت پارلیمنٹ ءِ تہ بوتگے، گپانا کہ ترا جتاں، تو وت ما گندگا کہ پاکستان ءِ پارلیمنٹ جسٹ کمیٹی تشکیل داں، قانون پاس باں، بلے امپلیمنٹ نہ بی، یا کہ ہما پارٹی کہ قومی اسمبلی ءَ شتگاں، ہمے نیت ءَ شتگاں۔ شما وت بی ایس او ءِ لیڈر بوتگے، شما وت مارا مطلب ما ٹیم اسٹوڈنٹ بوتگاں، گڑا شما مارا مطلب تبلیغ کرتا کہ ما ہمے قومی وسائلانی بچارینگ ءِ خاطرا، قومی تشخص ءِ بچارینگ ءِ خاطرا اسمبلی ءَ رہن ایں۔ گڑا اسمبلی ءِ تہا شتاں۔ مطلب باقی بلوچ ءِ زمانگ ءَ چہ بگر پدا انوں توکا 80 ءِ دہک ءَ چہ روچ مرچی بقول تئی ءَ مسئلہ ایز it is آں، یک تجربہ ءِ چکاسے گوں پاکستان ءَ چہ بوتگ نا۔ گڑا تو چی گوشے گوں پاکستانی فیڈریشن ءِ نندگ ءَ اے چکاس چون ایں، اے تجربہ چون ایں کہ بلوچ وتی بلوچیت ءَ بحال کرت کن، وتی قومی تشخص ءَ اے ریاست ءِ تہا؟ گپ ایش انت کہ تاریخی طور ءَ پاکستانی ریاست ءِ گوں مئے تضاد انت۔ آ تضاد ایش انت کہ ما اولی و گپ ایش انت کہ مئے سرا قبضہ بوتگ۔ اے تاریخی راست انت، ہما چے گوشنت اردو ءِ تہا سچائی ہے کہ پاکستان بہ رضا و رغبت اسلام ءِ نام ءِ سرا، مسلمانی ءِ نام ءِ سرا، یا لا الہ الا اللہ محمد رسول اللہ ءِ نام ءِ سرا کہ استے آ پاکستان کش نہ بوتہ۔ آئی سرا کہ استے زبردستی قبضہ کنگ بوت۔ نوں اے تضاد کہ استے، اے تاریخی تضاد، اے نہ کہ استے پاکستان ءِ جمہوریت آئی ءَ را ختم کت کنت، نہ کہ استے پاکستان ءِ تہا مارشل لا اے تضاد ءَ را ختم کت کناں، نہ کہ استے دروغ تاریخ، دروغ کہ استے اسلامائزیشن یا پاکستانیت آئی ءَ را ختم کت نہ کن۔ اولی و گپ ایش انت کہ پاکستان اے گپ ءَ را تسلیم بکنت کہ مئے کہ استے، مئے سرا قبضہ انت۔ نوں ایشی ءَ چہ دیم I گوں کہ استے گپے بوت کنت کہ چہ ڈولا کہ استے بلوچ ریاست، پاکستان ریاست ءِ گوں کہ استے رشتہ ءَ جوڑ کنت۔ پرچہ تا وقتی کہ اے سوال حل نہ، ما محکوم آں، آ حاکم ایں اور تنی وقت ءَ کہ 48 ءَ چہ بگر تا مرچی ءَ تک مئے رشتہ ءِ تہا کہ استے ہچ تبدیلی نیاتکگ۔ حاکم و محکوم کہ استے تننگی کہ استے ہما انت اور ہما ڈولا کہ استے آ مارا ٹریٹ کنت۔ مثلاً اگہ پاکستان ءِ کہ حوالہ کہ استے ہما اولی روچ ءَ کہ استے تو بگو بچار خان ءَ را کہ استے آ گوشگ بوت کہ آ انڈیا کہ استے آئی کہ استے پشت ءَ یا کہ استے انڈیا آئی ءَ را نیل لگائے یا ریڈیو انڈیا چہ کہ استے بلوچستان ءِ آزادی ءِ گپ بوتہ یا کہ استے بلوچستان ہندوستان ءِ تہا کہ استے شامل بوگا۔ مطلب اے غیر منطقی ہے، بلوچستان و انڈیا ءِ ہچ تعلق کہ استے جوڑ بوت نہ کنت۔ صرف ایش ات کہ اے کہ استے ہما بغض ما بیت یا کہ استے خوی بد را بہانہ بسیار کہ آ چی ڈولا کہ استے بلوچستان سرا کہ استے قبضہ بکنت۔ نوں مئے گپ ایش انت کہ تا وقتی کہ اے رشتہ تعین نہ بی، آ وقت آ تک کہ استے ہر وڑے کہ جمہوریت بہ بی، مئے محکومیت تا یا کہ استے مئے کہ استے ہما دومی نمبر پاکستانی شہری حیثیت تا تبدیل نہ بی۔ آئی بنیادی وجہ ہمیش تو ہر روچ کہ استے تو گندے اے چک کہ استے گار بوگا ہاں۔ پاکستان 75 سال تا مارا آپ دات نہ کو۔ مارا کہ است، مئے گیس است، مرچی اسلام آباد تا گیس است، کوئٹہ تا گیس نیست۔ مرچی کہ است، وزیر اعظم دومی روچا بیان آتکہ کہ ریکوڈک کہ سورا چہ کہ است ما پاکستانی قرضہانا کہ است، نیلام کنگ سجیں وسائل خلاص کنا۔ مطلب ایش انت کہ مطلب محکومیت چی ہے؟ ما کہ است بلوچستان کہ است، آ کہ است، آ یک ریونیو جنریٹنگ ریجن ہے آئی واسطہ۔ آئی مخلوق کہ است، آئی یعنی ہچ اہمیت نے، بلوچ مخلوق ہچ اہمیت نے، بلکہ ریونیو آئی واسطہ کہ است زر جوڑ کنگ کہ است آ یک مشین ہے۔ سی پیک کہ ہرچی کہ زر آتکگا، آ کہ است بلوچ مخلوق یک ڈسٹرکٹ چے، یک تحصیل چے، یک کہ است ٹاؤن تا کہ است آپ دات نہ کتہ۔ آ گوشاں کہ بلوچستان کہ است ترقی کہ است، سی پیک کہ است، بلوچستان کہ است ترقی کہ است۔ نو یک تو اندازہ بکن کہ انکہ بلائے انویسٹمنٹ، فارن انویسٹمنٹ کہ است، آ کہ است گوادر نام سرا بی، اور گوادر ٹاؤن تا کہ است مخلوق را آپ نیست۔ نو اے کہ است محکومیت، مطلب ایشیا چہ بدتر شکل چی، شکل چون بوت کن؟ تو منی گوشگ ءِ مطلب ایش انت کہ تا وقتی کہ اے رشتہ کہ است تعین نہ بی، آ وقت آ تک جمہوریت، 73 کانسٹیٹیوشن، منی اسپیکری یا اختر اسپیکری یا سردار عطا اللہ اسپیکری یا کہ است کسے سینیٹر بی یا ایم این اے بی، آ اے رشتہ تا کہ است تبدیلی آرت نہ کن۔ دومی ایش انت کہ پارلیمانی سیاست ءِ تہا کہ ما شریک بوتگاں، ما پارلیمانی سیاست ءَ، منی خیال ہما ڈولا کہ ما ممبر بوتگاں یا کہ استے انو ممبر ہستاں، ہما ڈولا کہ استے محمد علی رند بوتہ یا کریم نوشاروانی بوتہ۔ اے کہ ہرچنگے کہ وانتگیں مردم من یک روچے نہ دیستہ کہ ایشانی نیمگا یک بل یا لیجسلیشن بلوچستان اسمبلی ءِ تہا آتکہ۔ تو منا بگوش، مطلب من ہم اسپیکر بوتگوں اور ہمیں دوران کہ استے، تو ہم گندگا ئے، من ہم گندی، دنیا ہم گندی کہ یک جاگہ چہ سینیٹ ءِ تہا یا کہ استے نیشنل اسمبلی ءِ تہا یا کہ استے بلوچستان اسمبلی ءِ تہا مطلب تئی گوشگ ءِ مطلب ایش کہ پاکستانی سرکار اود جمہوریت نیستیں، اود ہم تہا توکی ادارہ ایشانی صرف یا ایشان حکمت عملی نے۔ نہ، یا ہمے بلوچانی گوشگاں، یا گوشیں، یا تو بلوچ ءَ را کمیٹڈ نہ ایں۔ مردم، ما وتی مردم شاید ما کہ استے نہ زاناں۔ جمہوریت ءِ آداب ءَ را نہ زاناں، پرچے کہ مئے پاکستان ءِ تہا جمہوری نہ بوتہ، آئی ءَ چہ پیش ما خانیٹ بوتگاں۔ مئے ریاست ءِ جند کہ استے جمہوری ریاست نہ بوتہ، آئی بنیاد کہ استے قبائلانی نظام ءِ سرا بوتہ۔ آئی ءَ را کہ استے ہچ وڑا ریاستی نظم و نسق نہ بوتہ۔ نو بنیادی وجہ ایش انت کہ انو کہ ہرچی کہ مئے وانتگیں مردم شتگا اسمبلیانی تہا بشمول من، ما کہ استے ہما جمہوری آداب کہ استے نہ زانتگا یا کہ استے جمہوری طریقہ کار ءَ چہ نابلد بوتگا، اور دومی ایش انت کہ پاکستان ریاست نہ لوٹی۔ نو، لیکن آئی باوجود اگر ما ہر وقتا کہ گوشتہ یا مرچی مخلوق گوشی کہ ما رواں پاکستان ءِ تر تر آئین ءِ تہا، بلوچستان اسمبلی ءِ تہا یا پاکستان اسمبلی ءِ تہا بلوچستان ءِ حقانی گپ جناں۔ بچار، حقانی گپ جنگ تقریر تو روڈ ءِ سرا بکن، منان چوک ءِ سرا بکن، یا کہ استے میزان چوک ءِ سرا بکن، یا کہ استے پاکستانی اسمبلی ءِ تہا بکن، تقریر تقریر ہے۔ تا وقتے کہ اے اسمبلیانی تہا قانون سازی نہ بی، آ وقتا تک آئی ءَ چہ ہچ چیزے در نئیت۔ قانون سازی ہم بوتا، بلے امپلیمنٹ نہ بوتا۔ ہچ قانون سازی نہ بوتا۔ مطلب ایش انت کہ مئے حوالہ چہ ہچ قانون سازی نہ بوتا۔ نوں گپ ایش انت کہ دومی ایش انت کہ 73 آئین یا کہ استے پاکستان ءِ جمہوریت مئے مخلوق ءِ نعم البدل استے یا نیستے۔ مثلاً مرچی من ترا گوشی، انو کہ استے بلوچستان ءِ کہ استے وزیر اعلیٰ شتہ بغیر بلوچستان اسمبلی ءَ چہ کہ استے آ شتہ ریکوڈک ءِ سرا دستخط کتہ۔ نوں مطلب، نا، مطلب، او نا۔ مطلب آئی، ہاں، دگہ جستے، ہمے گپ ءَ کمو دیما براں، ترا من ہمے جستے کناں، من کہ استے خلاص بی۔ ہاں۔ گپ ایش انت کہ آئی خلاف ءَ ری ایکشن چے بوتہ؟ ہمے مردم کہ اسمبلی ءِ تہا نشتگاں، جی، جی۔ یا ہمے مردمانی سرا کہ استے آئی کرسی ءِ چار پاد کہ استے مضبوط آں، یا ہما کرسی کہ استے ایشانی کوپگ ءَ، کرسی ءِ چار پاد کہ وتی کوپگانی سرا زرتگاں، آئی ری ایکشن چے ہما مردمانی؟ نوں گپ ایش انت کہ وقتے کہ تو بر وقت ہما وقتا کہ یک مسئلہ بی، آئی سرا اگر تو ری ایکشن دات کت نہ کنئے، مطلب ریکوڈک، مثلاً مئے کرا و مئے لٹ پل و مئے دیما سوئی گیس کہ استے آلموسٹ ختم بوتہ، مارا نہ رستہ بلوچستان ءَ، تنیگی نہ رستہ۔ نوں ریکوڈک ءِ حال ہم بہ بی، انچو کہ سندھ ءِ کہ حال بوتہ۔ انچو کہ سی پیک ءِ بنیاد ءِ سرا کہ استے زر آتکہ و لٹتگاں، بلوچستان، گوادر ءَ کہ استے آپ نیست۔ نوں آئی ری ایکشن چی آئی سرا؟ کس ءَ را ہچ چی نیست، یک پریس کانفرنس بی۔ منی اولی گوشگ ءِ گپ ہمیش ات کہ تا وقتے کہ تئی پشتا مخلوق نہ بی۔ ہاں، ما ہمے مخلوق ءِ آرگ ءِ واستہ ما یک گپے کنگ ءَ اوں کہ ہمے دوران ءَ ما ترا ہوار کنگ ءَ اوں کہ شما درساں گوشت کہ ما ریاں اسمبلی ءَ، اسمبلی ءَ ہردیں مئے گپانا نزو، ہمے ما ہمے قومی ایشوانی سرا ہردے گپ نہ بوتاں، ما پدا کایاں ہمے چوکانی سرا ہمے جاگہ گوش ما تقریر کناں۔ نوں منی گوشگ ءِ مطلب ایش کہ مئے مردمانی تہا یک چیزے ذہن ءِ تہا نشتہ، دو چیز، یا تو اسمبلی ءَ برو یا کوہ ءَ برو۔ مطلب سیمی راہ واسطہ نہ، ہاں، چوش ہم نہ کہ تو پارلیمنٹ ءَ مرو، پارلیمنٹ ءَ بائیکاٹ مکن، ما نہ گوشاں، بلے آیا چوشیں راہے بوت کرت نہ کن کہ تو پارلیمنٹ ءَ را تنا وہداں یلہ بدئے کہ تانکہ تئی قومی مسائلانی سرا قومی جیڑہ حل بوت نہ کناں۔ ٹھیک ہے، اختر مینگل۔